السلام علیکم۔ توں آکھ وے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہن ویور؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرینداں سارے دوست خیریت نال ہوسن۔ اے میݙے کھڑن پراݨے جگر شفیق احمد خان، سکندر خان۔ ساجد چند، تساں یکا پچھدے ہاوے سکندر یا شفیق تہاکوں ملݨ آئن۔ میں معذرت کرینداں تہاݙے کنے، کیونکہ تہاݙی خواہش ہے کہ جݙݨ اے اوسن کٹھے انہیں کوں ملسوں، لیکن اڄ انہیں بائی چانس میکوں فون کیتے 1 وڄے، تے میں تہاکوں کینی سݙا سڳیا۔ میکوں پتہ ہے صاحب دکان تے ہوسن، میں معذرت آلریڈی تہاکوں کریندا پیاں۔ علمدار جانی، تساں سکندر کوں مس کیتی، تہاکوں علمدار مس کیتی پیا۔ ایں ٹائم علمدار خان اسلام آباد ہوندن، I T department دے وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چن اے اڄ میکوں ملݨ آئن، تساں آہدے پئے سو کوڑ مریندا پئے، میݙے گھر the view ݙیکھ گھنو۔ اے ݙیہدے پئے سو، ایں ٹائم کیمرہ فوکس کینی کریندا پیا، بلکہ تہاکوں ݙکھلینداں۔ اے ݙیہدے پئے سو۔ ہاں، او ݙسدا پیا۔ ٹھیک ہے، ہݨ تہاکوں اعتبار تھی ڳیا ہوسی، کیونکہ میݙے گھر دے نال ہی آئے کھڑن تھئے۔ تے دوستیں کنے گزارش ہے، جئیں ہݨ تک ساݙا چینل حسناݨی بلوچ 555 کوں سبسکرائب کینی کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے اوندے نال اساں جیڑھا اپݨا ہݨ پراپر ولاگ ہے، اوندا آغاز کریندوں۔ ہݨ اساں نکلدے پئے سے نیکسٹ ناصر آلی سائیڈ تے، اتھاں ونڄ کے ناصر نال گپ شپ وی کریندے سے، اوندے کنے تھوڑے جئے کم کاروبار ہن یوٹیوب دے حوالے نال، او وی اوندے کنے سکھدے سے، کیونکہ انسان ہمیشہ ہی سکھدا رہ ویندے۔ تے دوستیں دا انشاءاللہ محبت ساݙے نال راہسی، جیویں تساں دوست ساݙے نال کوآپریٹ کیتی پیو، ایویں کوآپریٹ کریسو تے انشاءاللہ ساݙی کامیابی the credit تہاݙے دوستیں دے ناں ہوسی۔ تے انشاءاللہ اساں اپݨا نیکسٹ پروگرام پلان جو تھیسی، او کریسوں، انشاءاللہ ساݙے نال رہسو۔ اڄ دی ویڈیو کافی انٹرسٹنگ بݨݨ آلی ہے، کیونکہ اڄ ساݙے نال ہن پئے سٹار ساݙے۔ چھرکی نہیں سی کیتی، باقی اوویں جوان پکا ہے۔ آہدا چلائی میں ٻیٹھا نا، ݙوجھے نمبر تے۔ اڳوں جیڑھا بندہ ٻیٹھے، او ویڈیو بݨیندا پیا۔ یار، ویڈیو بݨا، ویڈیو بݨا۔ پر ہݨ اساں ویندے پئے سے بریک۔ یار، یار۔ بریک۔ اچھا، میں ایݙے، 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 ایݙے تھکے اندر یار۔ دھکا۔ دھکا۔ بریک۔ بریک تاں مارݨی ہوندی ہے۔ بریک مارݨی۔ چکر نکال۔ مارکا، اے آ ڳئے سے خان پور سٹی دے وچ۔ اے اساں خان پور بائی پاس گھن کے ٹرن کر ڳیوں۔ ایں ٹائم مطلب اے سٹی دے وچ انٹر کینی تھئے، لیکن نیو بائی پاس بݨے۔ اے اوں جاہ دے اتے اساں آ ڳئے سے۔ اے نیو مارکیٹ ہے خان پور دی۔ بائی ایئر آہدوں، بائی ایئر۔ تے اے رستے کوں اساں آہدے رہندوں بائی ایئر روڈ۔ اے اتھاں ماشاءاللہ کاروبار زبردست سیٹنگ ہوندے پیا۔ اے کھاد دی دکان ہے ظفر وہوچے دی، اتھوں دا ڈیلر ہے پیا جیڑھا۔ باقی اے ماشاءاللہ تساں ݙیہدے پئے ہوسو۔ یعنی پیٹرول پویندے پیوں اتھاں پمپ دے اتے آ کے، انشاءاللہ ولا چاولی کھاوݨ ویندے پیوں۔ ناصر خان کنے۔ ناصر خان کنے ڄلدے پیوں۔ اے سکندر ایندے وچ چاولی دی ڳنڈھڑی ٻدھیسی۔ باقی ڳالھ ہے۔ چئی سانگے رایوں گھروں ادا شاپر لبھیا نہیں۔ ایندے وچ چاولی دی ڳنڈھڑی ٻدھیسی، توں دے بعد میں کتھے گھنا ݙیساں؟ اے کاظم دی چئی۔ آؤ مارکا ݙیکھو، اے جیک مٹی لاندی کھڑی ہے۔ ہاں۔ مٹی لے ڳئی ہے، دھوڑو دھوڑ تھیندے پئے سے۔ اوئے، دھیان نال جانی، روڈ دے اتے ڳویں ہن، او نہ لڳ ونڄوں۔ ہاں، او کھڑ ڳئے تائیں تے جو سپیڈاں۔ اے ساݙے وستی فوجا دا پھاٹک ہے، ریلوے پھاٹک۔ وعلیکم السلام چاچا، نوکر ہوں، نوکر ٻڈھڑا۔ اے اوندے دروازے ہن۔ مطلب اے اتھاں اے رستہ جیڑھا بݨیا پئے، اتھوں گاڑیاں وغیرہ گزردے ہوندن۔ جیڑھے ویلے ریل گاڑی آ ویندی ہے، وت اتھاں رک ویندوں۔ اے پتہ نہیں کیا ہے۔ اے حاجی صاحب۔ اچھا، اچھا، اے تاں اے بندہ ایویں ٹپ کے نا، اے فرنٹ کیمرہ کھول کے ݙسدے نے۔ اے ایویں فرنٹ کیمرہ کھول کے نا، اے ایویں ٹپدے نے۔ اوئے، اے پھاٹک دا رستہ ہے نا، اے تے جامپور والی سائیڈ تے ویندے۔ میں کہ میرا یار ہے، میرے کو پتہ ہوسی پیا۔ کہیں دا؟ او نیٹ کھیݙدا سامݨے۔ کھیݙدا کھڑے نا؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ یار میرے کھڑے کھیݙدے نیٹ، تساں ہی کو ݙیکھو۔ جاوا، جاوا، جیڑھا چنڳا کھیݙدا پئے، ساکوں ݙسیسو۔